تو حدیث ءِ کہ چار قسم استاں بنیادی، اے چاریں قسم کمو۔ ما سند فلانی، فلانی، فلانی تاں واجہ کہ ما پیغمبرا اے وڑ، اے وڑ کنگا۔ تواتر چہ سیا برز بگر تاں 10۔ اچھا۔ سمجھے نا؟ اور احاد چہ 10 چہ کمتر، سیا چہ برز، اے انگا احاد گوشگ بیت، تاں 10 نہ رس۔ سمجھے نا؟ مثلاً یکے حسن وت ہما سند جند درست وت حسن ما یہ گوشیں، درستیں راوی یک درجہ۔ اچھا، دیما سوال رواں کہ چونکہ حدیث مختلف جو ہستیں قسم ہستاں، تو حدیث ءِ کہ چار قسم ہستاں بنیادی، اے چاریں قسم کمو شرح کن کہ کوان کوان۔ جی محترم، حدیث رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سمجھے نا، محدثینانی اصطلاح توکا کہ ما حدیث گوشیں، جی۔ آئی حدیث رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہما گف، بہ مائے سند، جی ہاں۔ بہ مائے صحیح سند مارا رستگ انت، آئی حدیث گوشاں۔ جی۔ سمجھے نا؟ تو آ حدیث، سمجھے نا، سے بنیادی طور پر سے قسم آیاں۔ اچھا۔ یکے گوشن قولی حدیث، اچھا۔ یکے گوشن فعلی حدیث، یکے گوشن تقریری، بلکہ چار قسم تو بسمجھ۔ یکے گوشن، سمجھے نا، تقریری حدیث، یکے شمائل نبوی۔ جی۔ مثلاً قولی حدیث ہمشیں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم یک چیزے حکما بدن کہ کارا بکنت۔ قولے کن۔ قولے کن۔ جی۔ وتی نکتہ بلے امتی حکم داتا بکنتے۔ اچھا۔ یک حدیثے انچیں ہستے کہ آ قولی و فعلی ہم۔ حکم ہم داتا بکنے، وتی ہم کتا۔ وت کتا، جی۔ دیکھ انچیں ہستے حکم داتا بکنے بلے وتی نہ کتا۔ نہ کتا۔ جی۔ سمجھے نا؟ بہ مائے سند پیغمبرا اے مارا رستگ، اللہ نبی مارا گوشتا اے وڑ بکنت۔ جی۔ سمجھے نا؟ دیکھ ہستے ایک صحابی گوشگائیں کہ ما رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیتا واجہ اے وڑ کتا، بہ مائے سند فلانی، فلانی، فلانی تاں واجہ کہ ما پیغمبرا اے وڑ، اے وڑ کنگا دیتا۔ جی۔ شوشن فعلی حدیث۔ جی۔ قولی حدیث سرا ہمارا عمل کنگی۔ ہاں۔ فعلی حدیث سرا ہمارا عمل کنگی۔ تقریری حدیث ہمائیں کہ پیغمبر دیما یک کارے کنگائیں، یک عبادتے کنگائیں، یک چیزے کنگائیں و پیغمبر آئیا گندگائیں تو آئیا منع نہ کن کہ کارا مکن، جائز نہ ہیں، آئیا منع نہ کن تو آئی سرا خاموش انت تو راضی ہیں، آئیا گوشن تقریری۔ مثلاً صحابہ کرام سمجھے نا گوشن کہ ما پیغمبر صلی اللہ علیہ وسلم زمانگا عزل کو۔ اچھا۔ عزل معنی ہمشیں کہ سمجھے نا ما وتی جنینا ہم بستری کو، ما وتی مادہ منویہ توکا نریت کن جنین، سمجھے نا دنا چی کتن تاکہ حمل مبی۔ جی۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم مارا منع نہ کو۔ یعنی اے جائز ہے۔ جائز ہے، جی۔ سمجھے نا، اس سرا عمل کنگ جائز ہے۔ اے تقریری، یعنی انچیں عملے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم دورا پیغمبر دیتگ و کتگ، مہلوکا کتگ، منع نہ کتا، آئی سرا یک عمل بکن، آ ہم سمجھے نا تقریر سنت آئی گوشین، پیغمبر اے کار سرا راضی بوتا۔ جی۔ اے کار کنگ ہم ثواب ہے، اگر حرام بوتے یا گناہ بوتے، اللہ نبی صلی اللہ علیہ وسلم منع کو۔ جی۔ ہمیں وڑا سمجھے نا شمائل نبوی سمجھے نا پیغمبر صلی اللہ علیہ وسلم لباس، پیغمبر صلی اللہ علیہ وسلم صورت، پیغمبر صلی اللہ علیہ وسلم سیرت، نندگ، فادہ، اخلاق، ہمیشانی بیانی سمجھے نا اے پیغمبر ہما سمجھے نا شمائل جنی، عادات و اخلاق و بدنی سمجھے نا ساخت بیان بوتا، آئیا شمائل نبوی گوشن کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم سیرت انت و آئی نندگ و فادہ و اخلاق وغیرہ و شکل و صورت بیان سمجھے نا اے۔ البتہ حدیث سمجھے نا بہ نسبت مارک رستگ انت، سمجھے نا، آ پدا دو قسم ایگا۔ اچھا۔ سمجھے نا، یکے گوشن حدیث متواتر۔ متواتر ہمائیں کہ کنچیں حدیث یا کنچیں فعل اللہ نبی صلی اللہ علیہ وسلم کتا کہ صحابیانی یا کنچیں تعداد، سمجھے نا، ہر طبقہ توکا، چہ صحابیاں تاں تابعیناں تاں تبع تابعیناں تاں ہمیں محدث کہ حدیث تخریجہ بیان کنگائیں، متواتر یک انچیں تعداد یا بیان کتگ، آئی تو دروگ بند گوست کت نہ کنے، آ دروگ بند گوشگ نہ بیتیں، سمجھے نا، آئی گوشن متواتر۔ اور چشی چہ علم یقینی حاصل بی مردما۔ جی۔ سمجھے نا؟ دیکھ کی ہستیں کہ آ احاد آئی گوشن خبر واحد، خبر واحد شنچ یک یا بگر دو تاں سے، سمجھے نا، تاکہ متواتر نہ رستا۔ متواتر چہ سیا برز بگر تاں 10۔ اچھا۔ سمجھے نا؟ اور احاد چہ 10 چہ کمتر، سیا چہ برز، اے انگا احاد گوشگ بی، تاں 10 نہ رستا۔ سمجھے نا؟ اے احاد گوشگ بی۔ اے ہم وقتی کہ بہ مائے صحیح سند، اشی توکا ہم اہل علم تحقیق ہمشیں محدثین کہ اشی ہم علم یقینی حاصل بی مردما۔ اے کہ اے ظنی ہے نا، بلکہ وقتی سند صحیح ہے، بلے احاد ہے، بلے آئی سرا مردم سمجھے نا علم یقین حاصل بی۔ جی۔ تو یکی با تواتر سرا رستا، یکی مارا با سمجھے نا احاد ذریعہ رستا۔ ہمیں وڑا پدا احاد و تواتر ذریعہ سمجھے نا ہم حدیث میں کرا سمجھے نا پدا تقریباً چار قسم۔ جی۔ سمجھے نا احاد ہے کہ آ تواتر نہیں، احاد ذریعہ یکی مشہور ہیں، یکی مستفید ہیں، یکی عزیز ہیں، یکی غریب ہیں۔ سمجھے نا؟ مشہور ہما ہیں، سمجھے نا، کہ آئی راوی سہ آں، عزیز ہما ہیں کہ آئی راوی، سمجھے نا، دو آں، اور غریب ہما ہیں کہ آئی راوی یکے، بلے بہ ماہ صحیح سند، سمجھے نا، مارا رستہ احاد ثقلہ، سمجھے نا، پدا آ ہم حدیث پدا بحیثیت قبول و رد، سمجھے نا، آ تقریباً دو قسم آں کہ ما آئی قبول کنیں، یکے صحیح ہیں، یکے حسن ہیں۔ سمجھے نا، ہما حدیث کہ بہ ماہ صحیح سند، چاہے متواتر بھی یا احاد بھی، بہ ماہ صحیح سند رستہ، آئی سرا مارا، سمجھے نا، عمل واجب ہیں کہ بکنیں۔ اور ہمیں وڑا ہما حدیث کہ حسن ہیں، حسن ہمشیں کہ تمام شروط صحیح ہے گا، بلے ہما راوی ضبط کہ، سمجھے نا، آئی ہما حافظہ، آئی کمکے خلل آئی توکا ہستیں، باقی آدگے تمام عادل اور، سمجھے نا، تمام اوصاف ہما صحیح روایت راویانی اوصاف، ضبط توکا کمکے آئی اگا خلل بوتا تو آئی ما حسن گوشیں۔ اچھا۔ پدا حسن ہم دو قسم ہے، یکے حسن لذاتہ، یکے حسن لغیرہ۔ سمجھے نا؟ مثلاً یکے حسن وت ہما سند جند درست وت حسن ہم آئی گوشیں، درستیں راوی یک درجہ گا۔ سمجھے نا؟ حدیث حسن ہے، بلے لہتے، سمجھے نا، وت حسن نہیں، بلے اے دگہ، سمجھے نا، درستاں کہ یکے ما جمع کنے، گڑا اے درست پدا آئی حسن لغیرہ درجہ کا رسینا۔ سمجھے نا؟ اے پدا محدثینانی اصول حدیث اصطلاحاں تو کایاں گو۔ تو اے درو حدیث قسم ہے۔ اور یک حدیث ہمائیں کہ آ مردود ہیں، آ ضعیف ہیں، آئی توکا موضوع کے، اچھا۔ سمجھے نا؟ آئی توکا مقطوع کے۔ ہمیں وڑا حدیث اقسام، سمجھے نا، یکے مرفوع ہم، مرفوع ہما حدیث گوشن کہ آئی نسبت گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم، مثلاً صحابی گوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم چو کت، یا صحابی گوشی ما پیغمبر صلی اللہ علیہ وسلم دیما اے وڑ کو، یا پیغمبر صلی اللہ علیہ وسلم، آ ہم مرفوع حکم آئیں، سمجھے نا؟ یا ہما کہ علم غیبی مسئلہ بیان کن، قیامت حوالے بیان کن، آئی ہم مرفوع سمجھیں، پرچہ کہ صحابی علم غیب گپا چہ وتا بیان کت نہ کنت، آئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان مکن۔ اچھا۔ البتہ دگہ کہ گوشاں، سمجھے نا، موقوف، موقوف ہمائیں کہ آ نسبت صحابی طرف آئیں۔ صحابی، سمجھے نا، گوشی کہ اے وڑ بوتا، آئی ما موقوف گوشیں۔ یکے گوشاں مقطوع، مقطوع ہمائیں کہ تابعی یا تبع تابعی آئی بیان کن۔ جی۔ ڈائریکٹ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آنا، چوشی سمجھے نا، اے چیز اے وڑ بیان کن، بلے پیغمبر طرف نسبت نہ کن۔ تو آئی ما مقطوع گوشیں۔ اچھا۔ سمجھے نا؟ تو اے حدیث اقسام۔